إله إلا الله والله أكبر الله أكبر لله الحمد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ارحم على كل مسلم ومسلمة اللهم ارحم على كل مسلم ومسلمة اللهم ارحم في فلسطين اللهم ارحم في الشام اللهم ارحم في بلادنا بنغلاديش اللهم ارحم في محافظة مغورة اللهم ارحم في قرية غناليا اللهم ارحم في على كل مسلم ومسلمة بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بذكر الحكيم الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروني اذكركم واشكروني ولا تكفرون الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد আপনারা সবাই একটু অপেক্ষা করুন মোনাজাত হবে কেউ মোনাজাত থেকে মাহরুম হবেন না বছরে একটা দুইটা দিন আছে আমরা ঈদগাহে উপস্থিত হই আমরা সবাই একসাথে মোনাজাতে অংশগ্রহণ করবো ইনশাআল্লাহ